ڪوڏر رک ڪوڏر رک هي مان توکي صلاح ڏيندو هڪڙي وڏي. خدا ڪوڏر کي تون رک هتي. هاڻي مان اٽڪل هڪ سوچي هلي ويهي توکي ٿو ٻڌايان اچ هل اچ. اچ ها انهي بهاني ساهي ته ڪيان. ٽٽل ماڻهو آ ٽٽل ماڻهو آ ته دعا ڪندين تون. بيشڪ ڪندو. ها. ويهه ويهه ويهه. ويهه ويهو با. ويهه ته ساهه به پٽيان. تون سمجهائيس. سمجهايانس ٿو ڇو؟ هاڻي ڳالهه ٻڌ، 400 روپيه جو قرضائين به آهين. ها. هي شاميون ٽڪيون جيڪو هلائي ٿو اهو ٿلهو. ها انهي انهي کان وتم نه پيٽي کان. ها هاڻي ڳالهه ٻڌ، منهنجي چوڻ تي هلندين نه، مالا مال ٿي ايندين، ٺيڪ آ؟ صحيح چوين ٿو، 400 قرض به لهي ويندوئي، هزار ٻه ٻيو به ملندوئي. ها. تو تي ته اوهان جو اعتبار ئي ناهي. اڙي نه هيو، هي انهي ڏينهن نه هيو نڀاڳا. سمجهين ڇو نه ته مان نه هيومانس نه، تڏهن ڪري نقصان توکي ڏئي ويٺو. چريا مان آهيان نه. ڪڏهن به هاڻي ارب اسان ٿينداسين. ڪڏهن به خالي نه موٽيائون هي هوندو آ ته. کرب ٿينداسين ارب ٿوري کرب ٿينداسين. هاڻي ڇا ڪيان؟ ها هيڏي ڪن هيڏي ڪر ڪن هيڏي ڪر. ها ٻڌاء ها. ها هيڏي هيڏي ڏس سهي ماڻهو. ماڻهو ها. واهه واهه ڪجانء واهه. الله الله سان هي ته هئين ڪاٿي تون استاد. انهي ڏينهن نه هيو تڏهن ائين موٽي آيا ته خالي. پوء هلون. اڪيلو نه هوندو ڪر نه ائين پوء. اچ ها اچ. ادا بي ادا بي ڪاڏي ادا ڪاڏي منهنجو ڪم ته ڪيون آهن بابا ڪم بابا هي اصل نه بابا ائين نه ماما مولوي مولوي صاحب ڳالهه ٻڌ مسئلو اهو آهي مجبوري آهي اسان جو سڀاڻي ڳوٺ ڏي قضيو ٿيڻو آهي. اڙي يار پوء وڃو وڃو. ها مهرباني مهرباني. مولانا صاحب سمجهي ويو نه. هلو ٿا هلو اچو اچو اچو. يار ڳالهه ته ٻڌ هي ته ماما ڪوڙو هڻي آ قضيو سڀاڻي ٿيڻو آهي مان کان موڪل اڄ وٺي آ يار هي ته مان کي وڏو آسري ۾ رهائي آ وڏي غلطي ڪري ويو يار مان ڇڏي مان کي هي مان کي به هڻي آ اڄ. ٻه بودلا ڳالهه ٻڌ، هي پمپ به آهي، شهر به آهي ۽ ماڻهو ايندا موٽر سائيڪل تيل وجهائيندا، گاڏين ويندا، گاڏين وارا ايندا ۽ امير ماڻهو به ايندا ۽ جيڪي پاڻ ٽل ٺاهي آهي نه هتي ٿا ڪيون. صحيح چوي ٿو استاد ها سائين ها هتي هو امير به ايندا آهن تيل ٻيل وجهائڻ ها وڏي روزي ٿيندي. ٿڪجي وينداسين ها نه. اڙي تون ته ٿڪ لهي ويندا. مزوري ڪو گهڻي تاريخ ملي پوء صحيح. مٿي ملدئي بادشاهه ارب ڪري ڇڏيو سمهو سمهو سمهو. سمهايون ته. ها سمهايون اسان هيڏي ڳالهه ٻڌ نه هيڏي اسان چونداسين اسان جو ڀاء مري ويو آهي ڏوڪڙ نه آهن جو کفن وجهون سو. ائين نه نڀاڳي کي مار نه چئون ٿا پيٽ ۾ سور اٿس ڦٿڪي ٻٿڪي. اڇا بيمار هئا. ها. هل پئو لوئي لاهي مٿان وجهونس نه. ٿي ٿيندو مان کي. جلدي ڪر او اچي ٿو اچي ٿو. بيهه ته ڏيانء ٿو. تون پهريان سمهه ته سهي. سمهه وجهان مٿان. او اسان پاڻ ٿا وجهون. رڙيون ٻريون ڪري ويندين. نه رڙيون ڪيون ٿا چپ. هي رڙيون ڪندو نه ته مان سمهان. نه نه ڪن تون اٽڪل لسي مان ڏي. ها سمهه. هيڏي وو بودلا ها ٿورو خيال سان ٺيڪ آ وي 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 ٿورو وي هيٺ وي هيٺ وي هيٺ وي وي هيڏي بودو ها ڏس ته سهي هيڏي هوڏي ماڻهو اچن ٿا نه ماڻهو ڪو ظاهر نه اهڙي ڪر نه ائين ٿورو ئي ڏيندا اڙي ڪيون ٿا لعنتي جيڪو اچي گاڏي باڏي اچي ته سهيون نه ڏاڍي ڏاڍي اڙي سمهي پو ٻڌڻ وارو ته هجي نه گڏ ٿيندا پو وہ چريا ماڻهو نه تو ڪري سمهي پو لوئي وجهو آهي نڀاڳو هي به جاٿي ڪاٿي وڃون ٿا نه ڪم ئي نٿو ٿئي. تڏهن ڪري 400 روپيه جو قرضائين ٿيو آهي نه خبر ناهي. اسان چئون ٿا غريب ماڻهو قرض لهيس. هاڻي نعرو هڻ ڪو ته او برو چپ ڪر تون پئو چپ ڪر. او بابا والي هجي نعرو هڻو باهه لڳي سمهي پئو. تون به ته استاد اهڙي جاء تي سمهائي ڏي هاڻي هتي ته ڪو آهي ئي ڪانه. ايندو ايندو پمپ آ موٽر سائيڪل وارا ايندا گاڏين وارا ايندا چريا. ها ڀلا ئي ٿئي ته لعنتي رکون ته مزوري تو اسڪوٽر جو آواز اچي ٿو اسڪوٽر جو. اچي ٿو. پريون وڃي ٿو پريون. هتي ته ڀا ڪوئي ڪانهي. اڙي ڇا نيت اٿو ته هتي. سمهو سمهو. آهي ته ڪوئي نه دانهن ڪر نه رڙيون ڪر ته اچي. مار ڪا پوي ڪو ڏسون ته دانهن ڪيون نه. وڏو ڀاڳ ڪاهي آيو آهيان. ٺاهي هاڻي مري ويا. الائي بيمار هئا تاريخ بيمار. نه ڪڍيئي هي ڏس پوء بودلا. ڪارا ڪپڙا مان توکي. ان چنڊي گاجا ئي وٺي آياسي. هتي ڪوڏر هڻي پيو نه رات جو ئي ڪم ڪري ڀالت آ. ڌوڙ پئي جڙي مان چوان قرض آئي آ قرض برض لهي نه پر ٽڪڙو آهي. ڌوڙ لٿو قرض هي هن مهل تائين ڏهه رپيا ناهن مليا. قرض لهندو. او چنڊا سمهي پئو. سمهي هو اڌ ڪلاڪ ٿي ويو. او لعنتي ته سمهه اچي ٿو همراهه هڪڙو اچي ٿو. ها سمهه چپ ڪر. گهڻا وٺجانس هزار جا. ها جيڪي مليا تنهنجو قرض لاهينداسين. او بوتلا ڳالهه ڀاء اٽڪل ڪر ٿورو مهانڊو روئڻ جهڙو ڪر. ها روئڻ جو مان مٿو پيٺيان سو ويٺو. ٿورو دانهن ڪوڪ ڪر تون به. الله الله زور ڏي زور ڏي. الله اهو ماما پيٽ ۾ سور پيو آهي هن کي. ها اهو هاڻي اسان کي سواري ٻاري به ناهي پئسا به ناهن. پوء؟ پوء جيڪي ٿري سگهي مڙئي ڏي اسان جي مدد ڪر. اڙي ابا هي رات جو هڪ ٿئي ٿو هتي ڪير توهان جي مدد ڪرڻ ايندو؟ ها هڪ ڇا ٿئي ٿيو ٿو. اٿو؟ ها. او بابا چوڪيدار آ ڇا؟ باقي جا بابا هي گهٽي ۾ توهان جو مان آواز ٻڌم نڪري آيم مان چيو الله خير ڪري الائي ڇا ٿيو آ. ٽائيم هڪ ٿيو آ؟ هڪ سوا هڪ ٿئي ٿو توهان جو ڇا آهي همراهه کي ٿورو او ٻڌو ته. بيمار هئا پيٽ ۾ هاڻي سور من اٿس. روپيو به نه ملندو. بابا هن مهل رات جو هڪ ٿئي ٿو ڪو ماڻهو. بابا ڪوئي به ڪونهي هروڀرو پوليس ايندي هروڀرو مانکي به تنگ ڪندي. پوليس ها بس اڙي چئي. ڪاڏانهون تهان مانکي لڳاء مانکي هتئون ڪڍيو وي وري پوليس امان. او لياقو اڙي پوليس نه ڙي هن جي چاچي جو نالو آ پوليس. چاچي جو ڪيئن نالو آ استاد اهي. صحيح ته چئي ٿو جائي به ڪا موبائل ووبائل نه اچي هڻي پادر منهن نه سجهائي و ها موبائل وري موبائل وتي خيرات. موبائل هيتري ساري آ چريو آهيان هو اڙي پوليس واري. اڇا پوليس واري جائي واري گاڏي جيڪي هوندي آ. مان کان به پڇا ڪرڻ وارو آ ڪو اٿو آيو ڪير اصل ۾ سڌا ته ٿيو. نه هيڏي تون چئين پيو هي ته بابا وڏو مانجو استاد آ. پٽ اسان ته تنهنجي ڀلائي جي ڪڍ هياسين نه. وڏي ڀلائي ڪري پيو چئين مانجو استاد آ. ها استاد نه آهيون شاگرد آهيون. جهڙو ڌوڙ هڪڙو تون منٽ ته بيهه تهڙو سائين ڌوڙ مسئلو هي. ڇا آهي هن کي پيٽ ۾ سور آ ٺڳ هو بيروزگار هو مسئلو ڇا اٿو. بابا مسئلو ائين آهي اسان جو ننڍو ڀاء ٿي پيٽ ۾ سور ٿيو ته ڪرايو به اوئي نه. پوليس جا اوئي ها اوئي. اوئي ئي ٿي آ. اوئي هارون ٻڌو ٿا نه هروڀرو ته. اوئي ها چئي ٿي ڀاء. پوليس وارا مان چيو ڀاء پنهنجا ڇوڪرا پمپ جا مزور آهن هروڀرو ڇو ٿا بيستو ڪرايو مان کي به پاڻ. چئي ڀاء پوليس اچي ٿي ها صحيح چئي ٿو. هلو بابا هتو منهنجي پمپ کان هلو نڪرو. او ماما ڌڪا ڇو ٿو ڏين. ها هل اڙي بس وڃون ٿا وڃون ٿا وڃون ٿا. هاڻي ڪاڏي ڊوهيون وڃو ٿا اڃا ڪاڏي وڃو ٿا هو قسمت سان چيوسي ته اهو ڪم ڪنداسي ته وري جاڳ تي رهو. هاڻي مار ڪا پوي اسان ته چوري روڄي تنهنجي ٿيندي ۽ پونپ تي ڪو آيو ئي نه. جهڙا ڌوڙ تهان. هاڻي اتئون ته ڪڍي آئين منٽ ۾ 400 رپيا اهي 500 ملدا اهي به ويا هن جو قرض به ويو هيٺ. ها سائين اتي ته ڊراڙ جو ڪڙڪو پئي پيو. استاد سائين استاد هاڻي هو 500 رپيا ڪمايان پيو عزت سان اهي ڀلا ها نه. خدا جو قسم الائي ڪيتريون اهي جاچان هنيون اٿئين. اهي جاچان هنيون اٿئين ائين هڻندو آهي نه جاچان. هيڏي وو بوتلا فون تي توکي جو چوان پيو اهو خامخا گلائون ڪندو چنڊو نه وٺي ٻڌ ته سهي نه. توکي چيم نه خامخا منهنجي بيعزتي ڪرائي، مان چيو هن ڏي نه وٺي هل. نڀاڳا جي هتي ڪو ملي وڃي يا ڪو امير ماڻهو هزار جو نوٽ ڏئي ها ته پوء. هزار. پلاٽ وٺان ها. پلاٽ هاڻي ٻڌ. پنئيندؤ تهان. ڳالهه ٻڌ صبح بازار ۾ هلي تون اهو ڊرامو ڪر اتي خلق جام ايندي آ. اڙي توبه ڪر ٺڳي کئون ڀڙ. مزوري ڪر محنت ڪر حق حلال جو ڪماء هي ڏاڙهي سان. ڪو اها اسان جي محنت هئا چريا. اها محنت آ نه. ادا هيڏي حق حلال ۾ ڇا آهي 500 ملدا نه گيهه گهڻي ڪلو آ اٽو گهڻي ڪلو آ پاپا کير ڇا ورتين پنجين سئين مان. اڙي مردم اهو ٿورو ڏکيو آهي پر آسان آ اهو هاڻي پوليس ڪيئن ڊڄي پيو. خبر پوي پئي. هي ته چوڪيدار ڇڙو آيو جڏهن نه. رينگٽ ٻڌوئي سي ته اهڙو ڀڳي. هل الله مالڪ هل ها اچو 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 اچو. صبح توکي الله مالڪ. اڃا صبح توهان جي ڪڍ لڳندي. اڙي اچ ته. هل. السلام عليڪم يا علي مدد آئون وڌ ۾ وڌ ٿورائتو آهيان ان سڀني دوستن جو جنهن مون هڪڙو تازو ويڊيو رکيو ڊاڪٽرن جي لاء جنهن تي جنهن جو عنوان لکيوسي ته ڊاڪٽر ابو اما آهي يا ظالم سچ وڏو ڏوهاري. سو جيڪو مون ڊاڪٽر جو ڪريڪٽر ادا ڪيو ۽ مون سان گڏ جيڪو ڪمپوٽر هو منهنجو وڏو برادر هو ولي محمد ۽ ان سان گڏ جيڪو مريض ٿي آيو لياقت لاشاري صاحب ۽ جيڪو ڊينڊڙو مريض هيو اياز ڪنڊراڻي صاحب سو هي هڪڙو اسان جو ميسيج هيو پر الحمد لله ان ويڊيو کي ايترو دوستن پسند ڪيو فيس بڪ جي ذريعي جو هن وقت به هو 3000 کان ڪراس شيئر ٿي چڪو آ ۽ ڏيڍ لک کان ڪراس ان تي ويوز اچي چڪا آهن ۽ وڏي ڳالهه منهنجي لاء خوشي جي اها ئي آهي ته اڄوڪي ڏينهن ۾ گهٽ ۾ گهٽ معنيٰ ان ويڊيو کي ڏسي ڪري ڇو جو مون پنهنجو نمبر مٿان لکيو هيو ان ويڊيو کي ڏسي ڪري گهٽ ۾ گهٽ سئو رنگ مون ڏي آئي آ اڄ جنهن ۾ مان ائين محسوس ڪيان ٿو ته گهٽ ۾ گهٽ 70 ڪال جيڪا آئي اهي منهنجي ڀائن جي فون هئي انهن جي وڏي مهرباني جنهن ڀائرن مون کي فون ڪري منهنجي حوصلا افزائي ڪئي ۽ 30 رنگان جيڪي هيون اهي يقين ڪندؤ ليڊيز جون هيون سو الله سائين ان ڀينرن کي ان ادن کي ان مائرن کي حياتي ڏي جنهن اسان جا ويڊيا ڏٺو ۽ مون کي فون ڪيون ته ادا توهان جو ويڊيو اسان ڏٺو سي تمام بهترين ويڊيو هيو ته هاڻي منهنجو سڀني جو مان ٿورائتو آهيان منهنجي ڀائرن جو منهنجي ڀينرن جو جنهن مون کي سپورٽ ڪئي ويڊيو ڏٺو مون ڏي فون ڪيون ۽ منهنجو هاڻي اهو عرض آهي هڪڙو ننڍڙو ته فيس بڪ سان گڏو گڏ مون هڪڙو فيس بڪ پيج ٺاهيو آهي کيرو آفيشل جي نالي سان سو اڄ کان پوء جيڪي به منهنجا ويڊيو ايندا اهي انشاء الله منهنجي فيس بڪ پيج تي ايندا ۽ ان منهنجي فيس بڪ پيج کي توهان لائيڪ ڪيو فالو ڪيو اتي وڃي ويڊيو ڏسو تاڪه جيئن اسان جي به ڪجهه روزي جو ذريعو ٿي پئي ۽ ٻي ڳالهه اها آهي ته منهنجو هڪڙو ننڍڙو چينل آهي يوٽيوب تي کيرو آفيشل جي نالي سان ان کي به سبسڪرائيب ڪندا لائيڪ ڪندا ته وڏي مهرباني ٿيندي تمام ٿورائتا سڀني دوستن جا جن جن منهنجي سپورٽ ڪئي جن جن مون ڏي ڪمينٽ ڪيا جن جن ادڙين ڀينرن ۽ ڀائرن مون ڏي فون ڪئي سڀن جا ٿورا وڏي مهرباني.